عباد الله جنة مالت وهي في اللغة بعربية قوانقا هي البستان العظيم الذي يستر ما بداخله جنة مبالو صفي هنا بستانات أكلتنا يا عباد الله بوسطو يالون يمدبكنا يمشفنا ورشريعوي أقلال سنمتا جنة مالت هي دار الخلود زلال ماوي هنا هقرنات يكبر هقر هنا نات ياتين الله سبحانه وتعالى يا زقاجات هنا نات لباروتشو مؤمن له باروتش متقي له باروتش مخلص له باروتش الله سبحانه وتعالى يا زقاجات نات وفيها ما لا عين رأت ولا أذن سمعه بص وسط عين عيتا يما تاك نقرنا يالله جورو سمتو يما نقرنا يالله يا عباد الله ولا خطر على قلب بشرة عندي عينة نقر على تبلو بصول بلاي متو يماوكو يا الله سبحانه وتعالى سقاوش بجنة السجنيال فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون نفس التاكم إلى الله سبحانه وتعالى الله نصى من الزقاج جلات عين ما رفيع جزاء بما كانوا يعملون أي يجزون جزاء واقا يكفلان له من داي الستاتوال دنيا لي بسر السرى مالتنا يا عباد الله إن الإنسان يصولج إذا حصل على الجنة جنة كاغنيا ونجا من النار كجهنم الله سبحانه وتعالى كتبك فهو الفلاح الكبير تلق متادلو فيا عباد الله تلق الدلن ينتنو وإذا ما وقع العبد في النار يا الله باريا ولي جهنم بورد جزاء والعياذ بالله كل شنم الله يطبقان كان ذلك هو الخسران الكبير يا تلق هنا كسارانو يقول تبارك وتعالى إن الذين آمنوا الله اندي هلال بالله بتشنينة يأمنوا أمانيوش ملكام سرا يسروا كانت لهم جنات الفردوس نزلا جنة الفردوس ينسو ما رفيت هنا التي لا الله سبحانه وتعالى اللهم اجعلنا من أهل الجنة خالدين فيها جنة استقوام زواتاري هنا اللون لا يبغون عنها حولا كجنة وليلا أيمنهم أي فلقهم وليلا مقواز مشقاقرين مهدين أيمنهم إلى الله سبحانه وتعالى أيها المؤمنون وللجنة جنة لما كبات دقمو أبواب كثيرة بركاتا يهونو بروچ አሉ بركاታ የሆኑ መንገዶች አሉ فيا عباد الله ያንን መንገድ ልንገባ ይገባናል ያንን መንገድን መልካም ስራ መስራት ነው አንዱ በአላህ Subhanahu Wa Ta'ala ማመን ነው يقول تبارك وتعالى والذين آمنوا النزب الله سبحانه وتعالى يأمنوا وعملوا الصالحات መልካም ስራ የሰሩ ሰዎች أولئك أصحاب الجنة እነኚህ ሰዎች የጀነት ሰዎች ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala هم فيها خالدون جنة الزوتارنا قوامي يهونالو بهولتنيا درجة يا عباد الله ودي جنة إنيان المكتل ودي جنة يمياسكبن تقوى الله عز وجل الله سبحانه وتعالى المفراتنا بسرم بدبكم بقلصم بوستم الله سبحانه وتعالى المفرات يقدي هنال وسارعوا إلى مغفرة تشكد دم إلى الله سبحانه وتعالى ودي الله سبحانه وتعالى مهرت كجيتاچ ودي هونچ مهرت تشكدادمو ودي جنتم تشكدادمو وردالك عند سماينا مدر يهونچ لما ما يتزجاجج عدة للمتقين الله سبحانه وتعالى لم يفروا يهونو سوچ ነው ጀነት ተዘጋጀች يا عباد الله በሁለተኛ ደረጃ ወደ ጀነት የሚያስገበን ጀነት ውስጥ የሚያስቀምጠን ጀነት ውስጥ ገብተን ቋሚ የሚያደርገን ዘላለማዊ የሚያደርገን الله سبحانه وتعالى مفرات ነው الثالث التوبة توبة ما درجة يسفلقال دنيا لا إيالن روحاتنا جسداتنا أبرو اسكال لدرس تلو كوانجل ودي الله لنملس الجباران يقول تبارك وتعالى إلا من تاب وآمن وعمل صالحا ودي الله يتوبته بالتاسكر ملكام سران يسر يهلو سوات سكر فأولئك يبدل الله سيئاتهم حسنات النزان يتوبته يهلو سواتشن ملكام سران يسر يهلو يا الله باروتشنن الله مدفع النجر ودي ملكام مدفع النجر ودي خير يكير الله تعالى وصستنجا بارتنجا درجة ودي جنة الناس قبل الاستقامة على دين الله بالله سبحانه وتعالى دين الله يقدم على يا عباد الله إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة
ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون النزاع ጌታችን አንድ አላህ ብቻ ብለው የተናገሩ እዛ ላይ በዲናቸው ላይ ቀጥ ያሉ መላእክቶች ይወርዱባቸዋል عند سكرات الموت وعند القبر وعند النشور وعند البعث من القبور ሲሞቱ ከሞቱ በኋላ ተቀብረው ወደ አፈር ከገቡ በኋላ ካፈርን በመነሱ ጊዜ መላእክቶች ያበስሯቸዋል من እያሉ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ملائكة بترغاغامي يوردባቸዋል ምንም ነገርን እንዳትፈሩ ምንም አትተክዙ ይላቸዋል وابشروا بالجنة በጀነት ደስ ይበላችሁ ይላቸዋል መላእክቶች ማለት ነው በተቃራኒ ደግሞ በአላህ የካዱ የሆኑ ሰዎች የሚያጋጥማቸው የሚያገኛቸው ከባድ ነገር ነው ያ ኢባደላህ በአምስተኛ ደረጃ ወደ ጀነት መንገዱ በአላህ ማመን ነው ብለናል ተውበት ማድረግ ነው ብለናል በተቋ ላይ ቀጥ ማለት ነው ብለናል ያ ኢባደላህ ከዛ በመቀጠል ደግሞ طلب العلم لوجه الله تبارك وتعالى علم مفلግ ለአላህ ብለን ማለት ነው علم መማር ጀነትን ፈልገን رسول عليه الصلاه والسلام من سلك طريقا يلتمس فيه علما سهل الله به طريقا الى الجنه የውቀት መንገድን የገባ ለአላህ ብለው ለመማር ዲንን ለማወቅ ሐላልና ሐራምን ለመለየት ወለትና ውሸትን ለመለየት ትክክለኛ እምነትና ትክክለኛ ያልሆነው ለመለየት ወደ አላህ ዕውቀት መንገድ የገባ ቁርአንን መማር ሊሆን ይችላል የነብዩ መሐመድን አለይሂ ሰላቱ ወሰላም ሱናቸውን መማር ሊሆን ይችላል አላህ የጀነት መንገድን ያገራለታል አሉ በስድስተኛ ደረጃ ቢናኡል መሳጅድ መስጂዶችን መገንባት ነው ያ ኢባደላህ يقول النبي عليه الصلاة والسلام من بنى مسجدا بنى الله له بيتا في الجنة مسجد يجنبا سو الله سبحانه وتعالى بجنة بيت يجنبا لترى الرسول عليه الصلاة والسلام يا الله بيت مجنبات مساجدوችን መገንባት ጀነትን ነው የሚያስገባው በሰባተኛ ደረጃ حسن الخلق መልካም ስነ ምግባር ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም አላህን ከመፍራት ቀጥለው የሰው ልጅን በአብዛኛው ወደ ጀነት የሚያስገባው حسن الخلق ነው ከተቋ ቀጥለው አላህን ከመፍራት ቀጥለው መልካም ስነ ምግባር ነው አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም በተቃራኒ ደግሞ ሰዎችን ወደ ጀሃነም የሚያስገባቸው አፍና ብልት ነው አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም መላስና ብልት ነው አሉ አላህ ሁላችንም የጀነት መንገድን ገር አላህ አድርገልን ሁላችንም የጀነት ሰዎች አላህ አድርገን ባረከላሁ ሊ ወለኩም ፊል ቁርአኒል ዐዚም ونفعني بما فيه من الآيات والذكر الحكيم أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم